برطانیہ ءِ نامداریں شہر لیڈز ءَ بلوچ کلچر ڈے ءِ نام ءَ بلوچانی دیوانے برجاہ دارگ بوت۔ اے دیوان ءِ مہمانداری واجہ شبیر بلوچ ءَ کت۔ ایشی ءِ آرگنائز کنگ ءَ واجہ شبیر بلوچ، واجہ آدم بلوچ، واجہ حسین بلوچ، واجہ رضوان بلوچ، واجہ اکرم بلوچ، واجہ سعید بلوچ، واجہ سلیم بلوچ، واجہ زاہد بلوچ، واجہ خلیل بلوچ، واجہ رشید بلوچ و ولید گربنی ءِ کشا لنکشار و یورکشار دمگا نندوکیں دگہ بلوچ ہوار بیتگ انت۔ دیوان ءَ مزنیں شماری ءَ بلوچ کٹماں بہر زرت و دیوان تامدار کت۔ دیوان ءِ بندات ءَ مردماں بلوچی زیمر گوشدارینگ ءَ رند بلوچستان ءِ ندارگ شون دئیگ بوت انت۔ پدا دو کسانیں بلوچی ڈرامہ کلی و پہ دگرے نوکین ءَ وتی کوہنگ ءَ مدر مردماں چارت انت۔ ندارگ و ڈراموانی چارگ ءَ رند مہمان سبارگ وارینگ بوت انت۔ پہ سبارگ ءَ آرتگیں وراکانی نیام ءَ بلوچی بریانیگ و پیزا ہوار اتنت۔ وراک ءَ پد واجہ شبیر بلوچ ءَ دیوان ءَ آیوکانی منت گپت انت و پہ گپ کنگ ءَ واجہ اسماعیل امیری توار کت۔ واجہ اسماعیل امیری و واجہ مہراب سرجو ءَ اے دیوان ءَ بہر زیرگ ءِ واہگ ءَ 700 کیلومیٹر ءِ سفر برتگ۔ واجہ اسماعیل امیری ءَ دیوان ءَ بہر زیروک ساڑایت انت، خاص دلگوشی گوں جنین و جنین چکان ترینت و گوشت کہ ایشانی سپہ داریں بلوچی گد بلوچی کلچر ءِ مزنتریں پیشداروک انت۔ بلوچ جنینانی گد انٹرنیشنلی بلوچ کلچر ءِ شون دئیوک منگ بیتگ انت۔ گپا دیما براں واجہ امیری ءَ ماتی زبان ءِ باروا سرکچ دات کہ بیت کنت باز مردم ہمے بلیک انت اگر وتی لوگاں گوں زہگاں انگریزی گپ مکن انت، آیانی چکانی وانگ شر نہ بنت۔ اے گپا راستی نیست۔ تچک ایش انت کہ زہگ یکیں درگتا سئے تاں چار زبان ہیل گپت کن انت و چیزے کہ کسانیا ہیل گرگ بیت، ہچبر شموشگ نہ بیت۔ ماتی زبان پہ زہگاں یک گیشیں علمے۔ دیوان جاہیں ماڑی ءِ واہند ایڈ کارلائل کہ گرین پارٹی ءِ ہندی راہشون انت، دیوان ءَ پہ لیکہ درشانی ءَ توار کنگ بوت۔ ایڈ کارلائل ءَ سرکچ دات کہ دیوان ءَ آیگ ءِ برکت ءَ آئی ءَ بلوچانی بارو ءَ باز سرپدی رستگ۔ باز کرد سنگتی ہست و گندگ ءَ انت کہ بلوچانی جیڑہ کردانی وڑیں جیڑہے۔ ایڈ کارلائل ءَ سرکچ دات کہ سرجمیں انساناں چہ یکے ءَ گیشتر پجار ہست۔ آئی ءَ وتی باز پجاری سرکچ دات و گیش کت کہ مرکز پسندیں ملکانی سبب ءَ بلوچ و کرد زوراکیانی آماچ انت۔ مرکز لندن بہ بیت، اسلام آباد یا دگرے، زوراکیانی دیما دارگ ءِ تچکیں راہ چہ مرکزاں واکا پچ گرگ و ہندی مردماں دئیگ انت۔ واجہ کارلائل ءَ چہ مغربیانی نیمگ ءَ پہلی لوٹت و گوشت، اے مرکز پسندیں ملکانی اڈ کنوک ما یورپی ایں۔ من جہد کنوں کہ شمئے ہواردستی ءَ وتی پیسری ردیانی شر کنگ ءَ کردے شون بدیوں۔ اے دودمانی دیوان ءَ پہ آتکگیں دہاں زہگاں دگہ دگہ لیبانی بندوبست ہم کنگ بیتگ ات۔ ایشانی ترتیب دیوک سلیم بلوچ ات۔ لیبانی نیام ءَ زہگانی رنگریزی مقابلہ، بلوچستان ءِ باروا جست و پسوی مقابلہ، ٹیکی ءِ دست ماں دستی ءِ مقابلہ ہوار اتنت۔ ادا باج بروک داد دئیگ بوتنت۔ بلوچی ہال، فیس بک گروپ۔